مان ڏاڍو سور آ مان. ڪهڙو لاچار هئي جو پرائي جهيڙي ۾ وڃي ٽپو ڏنوئي. او مان اهو ڪم بابي جو آ بابي جو. بابي چيو هي وقت اٿئي راول خان جي دل کٽڻ جو ۽ مون دير ئي نه ڪئي. ها پوء وڃي تو پادرن کي منهن ڏنو. ڇوري کي جڏهن ويندي ويندي به سمجهايومانس ته بابا تون رڳو راول خان سان گڏ هججانء، هن جي پيڇل نه ڇڏجانء. جڏهن به ڪو پادرن جو وسڪارو ٿئي نه تون پوئتي ويٺو رڳو تماشو ڏسجانء. پر نه سائين، سوال ئي پيدا نه ٿو ٿئي. ڇوري کي پادرن ڪرڻ جو آ وڏو شوق. جڏهن به بت ۾ سور ٿو پئيس نه تڏهن پادر پادر ويٺو ٿو ڪري. مون کي اهو ٻڌاء، پڻهين دلير هو يا مان دلير هئا جو هن کي دليري ڏيکارڻ جو سائين وڏو لاچار هو. ٿڪ ڪنهن جاء جو. ير بابا مون چيو ته دريا خان سان وڙهندس ته راول خان جو ڀروسو حاصل ڪندس. راول خان توکي ٽڪي ڦوٽي جا به پئسا ڪونه ڏنا جو تون کائين ها. گهٽ ۾ گهٽ تنهنجي بت جو سور ته لهي ها. بابا تون اسٽارٽنگ ۾ پهرين ئي پادرن سان راول خان جو ڀروسو حاصل نه ٿو ڪري سگهين. ير بابا تون ڇا ٿو چئين ته مان راول خان جي ڪري روز روز پادر کائيندس ها؟ نه بابا نه مون کان اهو ڪم ڪونه پڄندي. نه هي ڀروسو حاصل ڪرڻ ته جي کڏ ۾ پئو منهنجو ڇا؟ ير بابا هن چڪر نه پادرن جي اڳيان توکي موڪلڻو آ توکي. هاء هاء با هن موئي جو ته پوء جنازو ايندو. هن ۾ پادرن کائڻ جي سهپ ڪٿي آ؟ وڙ تارا، گول تارا، وڄائي ڇڏيو هن مائيء. هيء مائي ته مون کي ڪنهن به ليکي ۾ ڪانه ٿي ٻڌي. مان ته اڃا ٻي شادي ڪرڻ جي چڪر ۾ لڳو پيو آهيان. متان تون ڏينهن رات خواب ڏسندو. يار بابا، هاڻي تنهنجي ٻي شادي قبر سان ڪرائينداسين، قبر سان. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.